салом бинандагони арҷманд, имрӯз 10 ноябр аст ва ман Хиромон Бақозода нашри имрӯзаи барномаи ахбори озодиро тақдими шумо мекунам. Таваҷҷӯҳ кунед ба сархати мавзӯъҳо. дар ҳоле ки нерӯҳои Русия аз минтақаи Херсон ақибнишинӣ кардаанд, дар Тоҷикистон пуштибонӣ аз таҷовуз ба хоки Украина коҳиш ёфтааст. баъзу қимати ҳамин ҷанг шуд, файзи баракат гум мешавад. писари Саймумин Раҳимов, ҷаҳонпаҳлавони Тоҷикистон, барои қатли бераҳмонаи як сокини ноҳияи Варзоб ба 20 соли зиндон маҳкум шуд. 100 000 тоҷики муқими Қазоқистон дар шаҳри Остона соҳиби маркази фарҳангии худ шуданд. 11 филиалро ҳам кушодем дар тамоми саросари гӯем Қазоқистон. ба ҳисобҳои вазорати дифои Иёлоти Муттаҳидаи Амрико, дар ҷанги 8-моҳаи беасоси Русия алайҳи Украина 100 000 низомӣ аз тарафи Русия ва ҳамин қадар аз тарафи Украина кушта шудааст. То ҳол ин азимтарин омор дар бораи талафот дар ҷанги Украина мебошад, ки аз ҷониби як мақоми ғарбӣ нашр мешавад. дар ҳамин ҳол нерӯҳои украинӣ ба муқобила бо ҳамлаҳои нави Русия дар минтақаи Донецк ва Русия ҳуҷумро дар самтҳои Бахмут ва Авдеевка идома медиҳанд. ин дар ҳолест, ки вазири дифои Русия Сергей Шойгу ба артишаш амр додааст, ки аз соҳилҳои ғарбии Днепр дар вилояти қисман ишғолшудаи Херсон ақибнишинӣ кунанд. Зарангези Наврӯзшоҳ бо охирин хабарҳо. با اعلان عقب‌نشینی روسیه در خرسون روز چهارشنبه جنگ در اوکراین به مرحله نو وارد شد. وزیر دفاع روسیه سرگئی شویگو فرمان داده است که نظامیان این کشور ساحل راست رودخانه دنیپر را در خرسون ترک کنند. با بیرون بردن نیروها شروع کنید. برای انتقال به خطر تجهیزات، اسلحه و سربازان چاره‌های ضروری را بیاندیشید. اوکراین این خبر را احتیاطکارانه قبول کرد. میخائیل پادالیاک مشاور پرزیدنت اوکراین با خبرگزاری رویترز گفته است قسمی از نیروهای روسیه در خرسون ماندند و زود است که حرکت مسکو را عقب نشینی دانست. شهر خرسون مرکزی ولایت همنامش را روسیه در روزهای اول حمله به اوکراین اشغال کرد. دست کشیدن از آن باخت جدی مسکو دانسته می شود. به نظامیان روس امر شده است که به ساحل دیگری دنیپر گذرند. مسکو اعلام کرد که دیگر امکان تامین نیروهایش را در خرسون ندارد. نیروهای اوکراین در چند هفته گذشته به سمت این شهر پیشروی داشتند. روسیه با شتاب تلاش کوچانیدن ده‌ها هزار ساکن را دارد. کیف میگوید نظامیان روس مردم را مجبوراً بیرون میکنند. مسکو اصرار دارد که ساکنان را به جای امن میکوچاند. صبح چهارشنبه نیروهای روسیه با پهپادها به شهر دنیپر ضربه زدند. هفته‌های اخیر اوکراین از حمله‌های پیهم به زیرساختارهای استراتژی مخصوصاً انشاءات انرژی و انبارها خبر می‌داد. در زیر مطالب ما در شبکه‌های اجتماعی حمایت از اوکراین در مقابل روسیه قوی‌تر می‌شود. کاربران می‌نویسند با این شیوه شکست روسیه که به دلایل قوی و با بهانه‌های گوناگون این جنگ در اوکراین را سر کرد نزدیکتر می شود. این در حالی است که آخر ماه فوریه با آغاز جنگ برخی از کاربران شبکه‌های اجتماعی شدیداً از روسیه حمایت می کردند. حالا این پشتیبانی کمتر شده است. در رسانه‌های تاجیکستان یا صحبت‌های سریراهی ساکنان موقع خود را بیشتر با آرزوی هرچی تیزتر تمام شدن جنگ و بازگشت صلح و آسایش بیان می کنند. در این باره گزارشی داریم که همکارانمان برات یوسفی و اسکندر فیروز آماده کردند. با گذشت زیاده از 8 ماه از حمله روسیه به اوکراین، نظر ساکنان تاجیکستان به این جنگ تغییر یافته است. اکنون در صحبت‌ها یا شبکه‌های اجتماعی پشتیبانی از روسیه میزبان صدها هزار مهاجر تاجیک کمتر به مشاهده می‌رسد. کارشناس تاجیک عبدالملک قادیروف میگوید موقع گیری‌ها در حال تغییرند. و این گویم که تغییر موقع نه اونقدر مقابل جنگ چقدر که نزدیک با مقابل جنگ، مخالفی شدید این جنگ نباشد هم، ولی ضد کشتارهایی که در این جنگ رخ داده ایستادند می باشد. با قول قادیروف تغییر در حال پیش آمده است که در جنگ اوکراین تعدادی از تاجیکستانیان نیز قربان شده‌اند. همچنین قرار به سرسازی یا موبیلیزاسیا تاجیکان مقیم روسیه و خانواده‌ها را در تاجیکستان نگران کرده است.
با مشاهده قادیروف بی‌طرفی مقامات تاجیکستان سبب شده است که تقریبا 3/1 طرفداران روسیه در شبکه‌های اجتماعی نیز تغییر نظر کنند. نه قزاقستان نه ازبکستان 1,500 کیلومتر دروازه سرحد با افغانستان ندارد. این خیلی دردسری که ما داریم و اگروزی که ما داریم، تقدیری که ما داریم و یا ندارم. با عوض این تاجیکستان رنگی و یا نه گاز نه نفت ندارد که کمتر مستقلتر برآمد کند و مستقلتر گپ زند. برای همین من فکر میکنم که اینجا پوزیسیون دولتی ما خوب که ما طرفداری نمیکنیم. ما ممکن گپ نمیزنیم لیکن طرفداری نه این طرف نه وای طرف نمیکنیم. در همین حال مطبوعات تاجیکستان بخصوص مطبوعات دولتی در مورد جنگ روسیه و اوکراین سکوت می‌ورزد. هرچند در مطبوعات مستقل احیانا از این جنگ یاد می‌شود، اکثریت به خاموشی برتری می‌دهند. بهانه یا دلیل این است که ناخواسته به مهاجران تاجیک در روسیه آسیب رسانیده شود. شما به من 10 اویله را نامبر کنید از همسایه خودتان که بر زندگیشون به روسیه وابسته نیست. در هر دهمین اویله یا که در هر پنجمین اویله در تاجیکستان یک نفری است که زندگیش از بود و باش مهاجران در آنجا وابسته است. و همین خاطر اونها نه نظرشون میگویند نه اصلا نظر دارند در این مسئله. بهتر است که اونها خاموش باشند. یک راهی اظهار موقع در تاجیکستان آرزوی ختم هر چه زودتر جنگ در اوکراین است. اینجا هم گفته می شود که آن به کار و درآمد مهاجران تاجیک و همچنین اقتصاد تاجیکستان تأثیر منفی دارد. حتی روس‌هایی که از بسیج در کشور خود گریختند شرح نمی دهند. اگه تمام شود خوب باشه زمستون پیش خال بازو اگه چی بگو ما از شهروندی نامه دونم کار نداره مثلا چیزا. Можно без комментариев все-таки. Да, экономика Россия, Федерация России تاثیر میکنه. لیکن با مهاجران بله کمی تاثیر می‌آورد. مرکزهای آموزش افکار جامعه نیز از این موضوع پرهیز میکنند. میگویند هم سیاسی است هم جنگ مربوط به روسیه است. ولی آرزوی تیزتر تمام شدن جنگ خود بیانگر موضع‌گیری بسیاری از ساکنان تاجیکستان است. محاکمه پرونده کشتار مدهیش جوان 23 ساله محمد جاوید زاکرزاده در شهر دوشنبه به آخر رسید. دادگاه با وجه‌های ایبدار کننده دولتی درباره گناهکار بودن سید احمد رحیمов پسر سید مومین رحیمов قهرمان جهان اومد به گشته سامبو راضی شده او را به 20 سال زندان محکوم کرد. خود سید احمد رحیمов که کشتار را اعتراف کرده است در سخن آخرینش از دادگاه خواسته بود که به او حکمی سبکتر دهند. جزئیات این مرافعه دادگاهی را همکارانم علیشیر ظریفی و امیر سویف پیگیری کردند. دادگاه شهر دوشنبه سید احمد رحیمов پسر جهان پهلوان سید مومین رحیمов را که به اتهام کشتار ایبدار میشد به مهلت 20 سال محکوم به زندان کرد. قبلا ایبدار کننده دولتی عین چنین حکم را از دادرس طلب کرده بود. از قرار دادگاه طرف محکوم شده اظهار ناراضگی کرد. زیر من طرف مرافع سوده اظهار پشیمانی کردند. از کردار کردهشان صدقاً پشیمان شدند و جوانیشان فرزند نابالغ داشتنشون یگانه سربان اویله بودند، در خانه فرزند کلانی به شما میرفتند. همین را از سود خواهش کردند که همین حالت‌ها بین‌الملل گرفته شود و نسبتشون جزای سبکتر تطبیق کرده شود. و از طرف خویشاوندان سودشونده گفتن امانت که با جبردیده ها با پدر و مادر او با مبلغ 52,000 سامانی همچون ضرر معنوی آنها پرسیدن برده رسانیده شده است و آنها در بعد قبول کردن همین مبلغ وعده کردن که در سود آمده از دعوا دست میکشند، اما با گفته خود نایستادن. ادعای پولگیری و از دعوا دست کشیدن را خانواده جوانی کشته شده محمد جاوید زاکرزاده به اساس خواندند.
онҳо гуфтанд нисбати ҳукми додгоҳ эътироз надоранд. нисбати ҳукми суд розиам. Барои чӣ? ба хотире ки кӯдаки ноболиғ дора. ба иттилои вазорати умури дохилӣ Саидамад Раҳимови 22 сола Муҳаммад Ҷовид Зокирзода сокини ноҳияи Варзобро ки ҳамдигарро мешинохтанд бо 17 зарби корд аз ҳаёт маҳрум сохтааст. ин ниҳод мегӯяд ҳодиса 5 август дар ҳудуди ноҳияи Фирдавсии Душанбе ва дар заминаи Қарз рух додааст. ба мурофиаи додгоҳи имрӯза ки ҳукм эълон шуд ба рӯзноманигорони Радиои Озодӣ иҷозаи ворид шудан ба толори додгоҳ дода нашуд. бинандагони азиз, ҷузъиёти бештари ҳодиса ва гузориши муфассал дар ин бораро метавонед баъд аз ин барнома дар вебсайти озодӣ.орг тамошо кунед. 2 моҳ пеш дар Қазоқистон маркази ҷумҳуриявии фарҳангӣ ва этникии тоҷикон таъсис ёфт. Маркази фарҳангии тоҷикон фаъолияти қариб 100 000 тоҷиктаборони бумии Қазоқистонро танзим мекунад. Хабарнигорони Радиои Озодӣ Мулло Раҷаб Юсуфӣ ва Фарзон Муҳаммадӣ зимни сафар ба шаҳри Остона бо Акбарҷон Исмоилов, раиси маркази фарҳангӣ ва этникии тоҷикони Қазоқистон суҳбате доир намуда, ибтидо пурсиданд ки ин марказ корро аз чӣ шурӯъ кардааст. бале, маркази фарҳанги этникӣ республикавии тоҷиктаборони ҷумҳурии Қазоқистон назди Ассамблеяи халқи Қазоқистон 2 моҳ пеш таъсис ёфта шуд. 11 филиалро ҳам кушодем дар тамоми саросари гӯем Қазоқистон. خب بگید که در زندگی هر روزه مثلا مردم توجیک‌تباران قزاقستان این مرکز فعالیت مرکز چه تاثیر دارد؟ این مرکز فرهنگی ما نه فقط مشکل‌های فرهنگی بلکه این مشکل‌های اجتماعی، مشکل‌های اقتصادی، مشکل‌های سیاسی این چیزها رو به حکومت جمهوری قزاقستان مستقیم برسانیم و برای حل شدن اون حرکت میکنیم. ما چند روز در میان توجیک‌تباران جمهوری قزاقستان بودیم، از جمله در همان ولایت ترکستان. مسئله اساسی که توجیک‌تباران شکایت کردن این دسترسی نداشتن به ادبیات‌های با زبان تاجیکی است. خب در چند مکتب تاجیکی که ما بودیم، ادبیات‌هایی که با زبان تاجیکی بودن یا کهنه شدن یا قریب که نیستن. مرکز فرهنگی تاجیکان از این مسئله یا خبر دارند و برای حل آن چه تلاش کرده ایستادند؟ اینجا دو سه مشکلی هست. همین سه مشکلی یعنی مبلغ گذاری از طرف معارف جمهوری قزاقستان این خیلی مشکل نیست، این دویم هست و می باشد. اینجا دو مشکلی دیگر این است که حاضر باید کرده شود اجازتنامه مؤلف همون برنامه و از طرف قزاقستان و از طرف تاجیکستان این دستگیری علمی برای ترجمه کردن این کتاب ها. آیا با مقامات تاجیکستان همین مسئله رو امروز در میان گذاشتگی هستید یا نه؟ حاضر نه، زیرا اینکه تأسیس یابی این مرکز هم دیدید که چندین پیش شد و اما ما میدونیم که سالهای قبل حکومت جمهوری تاجیکستان این مسئله خیلی یاردم دادگی هستند. دائم حتی سفر رسمی رئیس جمهوری تاجیکستان وقتی که به قزاقستان بود از مشکلی تاجیکانی یعنی مقیم این قزاقستان اون کس پرسیده بودن و این پیشنهاد شده بود مسئله همین کتاب ها و از طرف حکومت جمهوری تاجیکستان کمک شده بود همون سالهای قبل و چیزی که حضور گفتم برنامه ها که نو شدن کتاب ها را مثلا برنامه های مکتبی قزاقستان خیلی دیگرتر است، یعنی با همین زمان با همین طلباتی گوییم زمانوی قطعی که آمادگی هستند برای هوای این مشکلی پیدا شدند. шакли пурраи ин гузориш ва гузоришҳои дигарро аз сомонаи Радиои Озодӣ ва саҳифаҳои Радиои Озодӣ дар Facebook, Instagram, Telegram ва TikTok пайдо кунед. хуш бошед.